السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ نجيلكم بهذا الفيديو. بهذا الفيديو ان شاء الله راح اعلمكم كيف تفتحون تطبيقين بوقت واحد. اولا نفعل هذا الخيار، هذا اطار متعدد، راح تطلع لنا هاي نفتحها. مثلا احنا نريد نستخدم يوتيوب حتى نسمع اغاني او قصائد، وبنفس الوقت نفتح بيكسارت. شو نسوي؟ ندخل على اليوتيوب، نصعد، نجيب البيكسارت نحطه هنا. اعتقد البيكسارت ما راح يصير، راح اجربه غير، يعني مثلا يوتيوب وفيسبوك مثل ما شايفين. قناة وهنا نقدر نصفح، ونقدر نكبر الخانة أيضا. نعزل لأن هذا اليوم إن شاء الله عجبكم، لا تنسوا اللايك والاشتراك.